حضور ٿا فرمائن، واحبوا اهل بيتي بحبي، ترمذي شريف ڪتاب المناقب، فمن احبهم فبحبي احبهم. ها پهرين حديث جو جز اهل بيت ڪرام جي لاء. حضور ٿا فرمائن، جيڪو منهنجي اهل بيت سان محبت رکي ٿو ته مان مصطفيٰ جي ڪري. هاڻي جيڪي محبوب محبوب جي آل کان پري نه توهان پاڻ جز اهو ڳوليو. سوچ ها جيڪي مصطفيٰ جي آل کان پري هن ڇا جي ڪري؟ ڳالهايو ڇو نه ٿا؟ ڳالهايو ڇو نه ٿا؟ ابا نبي سان محبت ناهي نه؟ نبي سان محبت ناهي ته ان جي آل سان محبت ناهي. حضور ٿا فرمائن منهنجي آل سان محبت رکو، مان مصطفيٰ جي محبت جي ڪري. وري اڳئين حديث ۾ سرڪار ٿا فرمائن فمن احبهم فبحبي احبهم جيڪي منهنجي محبوب جي يعني صحابه ڪرام سان محبت جي دعويٰ ٿا ڪن ته مان مصطفيٰ جي محبت جي ڪري. جي محبوب جي صحابن سان محبت جي دعويٰ ڪري وري مصطفيٰ سان نه رکي. ها جيڪڏهن اها ڳالهه توهان ڳوليندؤ ته سني ۾ توهان کي نظر ايندي. سني ۾ مصطفيٰ جي آل سان مصطفيٰ جي صدقي جو شان مصطفيٰ جي صدقي مليو سبحان الله. ها اها به محبت مصطفيٰ جي نشاني آ ۽ اصحاب ڪرام سان به محبت آ ته مصطفيٰ جي صدقي هي مقام صحابه ڪرام کي محبوب جي صحبت جي صدقي مصطفيٰ جي رفاقت جي صدقي مصطفيٰ جي ديدار جي صدقي ملي چئو سبحان الله. آء جي هن دور جو جيڪڏهن عظيم شخصيت هيئن اچي پر صحابه ڪرام جي قدمن جي دز جي برابر ناهي. جو مصطفيٰ جي ديدار به ڪيائون ۽ محبوب جي مٿون ڪلمو به پڙهيائون ۽ جيڪا حياتي، زندگي، نصيب ٿي، زنده رهيا ته ان عشق ۽ محبت تي رهيا، مصطفيٰ جي محبت ۾ گذاريائون ۽ ان عقيدي محبت تي ان جو خاتمو ٿيو، ان کي صحابي چئبو آ. عمل به هجي پر عقيدو ضروري آ. عقيدو. هڪڙو صحابي آ، صبح جو ان کي حاضري نصيب ٿي مصطفيٰ جي خدمت ۾، نائين ڏهين بجي ۽ ايمان به آندائين، ڪلمو به پڙهيائين، زيارت به ڪيائين، ڪلاڪ ٻه ٽي جيڪو آ سو مصطفيٰ جي صحبت به ڪيائين. ۽ ان جي وفات ٿي وئي. صحابي آهي يا نه؟ ها؟ ناهي؟ نماز نه پڙهيائين، روزو نه رکيائين، حج نه ڪيائين، نفل، تهجد ڪجهه نه ڪيائين، زڪوات، صاحب نصاب آ ته زڪوات به نه ڏنائين. عمل پنهنجي جاء تي ان جو نفي ناهي پر مصطفيٰ جي محبت ۽ صحبت چئو سبحان الله ۽ سني مصطفيٰ جي ذات کي به سڃاتو آ ۽ مصطفيٰ جي ذات کي شان کي تسليم به ڪيو آ چئو سبحان الله ايمان ان جو نالو آ ايمان مصطفيٰ جي صرف پهچان کي ناهي چئبو ته نبي ڪير آ؟ محمد بن عبدالله قريش مان آهي، صرف ايمان هن جو نالو ناهي بلڪه ايمان مصطفيٰ جي سڃاڻپ سان گڏ مصطفيٰ جي شان کي تسليم ڪرڻ جو نالو آهي. مصطفيٰ ٿا فرمائن، لا يؤمن احدڪم حتي اڪون احب اليه من والده وولده والناس اجمعين. مان مصطفيٰ جيڪڏهن توهان کي توهان جي جان، مال، اولاد، تمام انسان کان پياري ناهيان، مان مصطفيٰ جي ذات پياري ناهي ته پوء اهو مؤمن نٿو ٿي سگهي. مؤمن ان کي چئبو آهي جيڪو مصطفيٰ جي ذات کي هر شيء کان وڌيڪ سمجهي. سبحان الله. بعد از خدا، بعد از خدا، بزرگ توئي قصه مختصر، الله کان بعد جيڪڏهن شان آ ته مصطفيٰ جو شان آ. سبحان الله. حديثون ته ڪافي لکيل آهن پر هڪڙي حديث ڀلا لکي آيو آهيان محنت ڪري آيو آهيان. سبحان الله. حضور ٿا فرمائن، اثبتڪم علی الصراط اشدڪم حبا لاهل بيتي ولاصحابي. اثبتڪم علي الصراط جيڪڏهن چئو ته پل صراط تي آساني سان پل صراط کي پار ڪري وڃو. عاشقن کي لوڏو نه ايندو. حضور ٿا فرمائن جيئن نه چمڪ هجي چمڪ کيوڻ. عاشق مصطفيٰ جا غلام انبياء انهن جو مقام مٿي آ. جيڪي عاشق رسول آهن اهي ائين جلدي ۾ گذرندا تيز رفتار گهوڙي وانگر. ها انهن کي لوڏو نه ايندو. مصطفيٰ ٿا فرمائن جيڪو چاهي ٿو ته مون کي ثابت قدمي حاصل ٿئي يعني پل صراط تي مان ثابت قدم رهان هيڏي هوڏي لوڏو نه اچي جلدي ۾ پار ڪري وڃان. اشدڪم حبا لاهل بيتي ڪنز العمال حديث نمبر. حديث نمبر 3457، مصطفيٰ ٿا فرمائن، جيڪو منهنجي آل بيت سان تمام گهڻي محبت رکندو، ولاصحابي ۽ منهنجي اصحاب ڪرام سان محبت رکندو، انشاء الله قيامت جي ڏينهن پل صراط آساني سان پار ڪندو.